حساب ڏيڻ. نتيجو ڀوڳڻ. هر ڪنهن انسان کي پنهنجي ڪئي جو حساب هتي ئي ڏيڻو آهي. حقو پاڻي بند ڪرڻ. برادريء مان ڪڍي ڇڏڻ. جيڪي سماج کي نقصان پهچائين ٿا، انهن جو حقو پاڻي بند ڪرڻ گهرجي. حوصلا خطا ٿيڻ. منجهي پوڻ. امتحان ۾ هن جا اهڙا ته حوصلا خطا ٿي ويا جو سولن سوالن جا جواب به نه ڏئي سگهيو. جبل سان مٿو هڻڻ. تمام ڏکيو ڪم ڪرڻ. هن سان مقابلو ڪرڻ آهي جبل سان مٿو هڻڻ. جبل جيڏي رات هئڻ. تمام وڏي رات هئڻ. جبل جيڏي رات مون اڪيلي ڪيئن ڪاٽي سو رڳو سائين ٿو ڄاڻي. جڙ پختي هئڻ يا جڙ پاتال ۾ هئڻ. سگهه وارو هئڻ. جڙ پختي هوندي ته دشمنن جو مقابلو سولائي سان ڪري سگهبو. جڪ کائڻ. ڪاوڙ دٻائي رکڻ. پٽ جي بيهودي هلت تي پيء کي ڪاوڙ ته خوب لڳي پر ٻين جي اڳيان ڪڇي نه سگهيو. جڪ کائي ويهي رهيو. جنم ٻوڙڻ يا وڃائڻ. حياتي خراب ڪرڻ. اهڙا ڪڌا ڪم ڪري پنهنجو جنم ڇو ٿو ٻوڙين؟ جنم پتري ڄاڻڻ. ڪنهن جو اتو پتو سڃاڻڻ. سائين توهان هن کي نه سڃاڻو، مان ته هن جي جنم پتري ڄاڻان. جاکوڙ ڪرڻ. سخت محنت ڪرڻ. اڻ سڃاتل هنڌ تي روزي ڪمائڻ لاء ڏاڍي جاکوڙ ڪرڻي پوندي آهي. جاوا ڪرڻ. گهڻو فائدو ڪڍڻ. هن ڪپڙي جي ڌنڌي مان چڱا جاوا ڪيا. جان تان هٿ ڌوئي ويهڻ. مايوس يا نااميد ٿيڻ. ايترو ته خوفناڪ طوفان لڳو جو اسان به جان تان هٿ ڌوئي ويٺا هئاسين. جان ۾ جان اچڻ. آٿت ملڻ يا دلجاء ٿيڻ. پٽ کي ٺيڪ ٺاڪ ڏسي ماء جي جان ۾ جان اچي وئي. جان جي بازي لڳائڻ. جان قربان ڪرڻ. هن پنهنجي جان جي بازي لڳائي ٻار کي بچائي ورتو. جان ڇڏائڻ. کسڪي وڃڻ يا جند آزاد ڪرائڻ. گهڻو ئي هلڻ لاء چيومانس، پر لاچاري ڏيکاري جان ڇڏائي ويو. جانو ڀرڻ. توبهه ڪرڻ. ڀائرن جي جهيڙي ۾ پئي مون ته جانو ڀريو، وري ڪنهن جي وچ ۾ نه پوندس. جتي ڳڙ اتي مکيون هئڻ. لاڀ لاء ڇڪ ٿيڻ. اڄ هرڪو ٿو وديش وڃڻ چاهي، ڇو جو جتي ڳڙ هوندو اتي مکيون ٿينديون ئي آهن. جيء دان ڏيڻ. حياتي بخشڻ. ڪنهن کي جيء دان ڏيڻ وڏو پڃ آهي. جيء ۾ جاء ڏيڻ. اندر ۾ سانڍڻ. جي خوش رهڻ چاهين ته سڀني کي جيء ۾ جاء ڏي. جيئري مک ڳيهڻ. ڏسي وائسي نقصان سهڻ. ڪاڻي ڇوڪري سان مائٽي ڪري جيئري مک ڪير ڳيهندو؟ جيئڙو ڪوڙ ڳالهائڻ. ڏٺو وائٺو ڪوڙ ڳالهائڻ. شرم نٿو اچئي سڀني جي سامهون جيئرو ڪوڙ ٿو ڳالهائين؟ جيء ڀرجي اچڻ. ڳوڙها ڳري اچڻ يا روئڻ هارڪو ٿيڻ. بيمار پٽ جي حالت ڏسي ماء جو جيء ڀرجي آيو. جيء جلائڻ. اندر ئي اندر پوسرڻ. تون اجايو ٿو پنهنجو جيء جلائين، جيڪو ٿيڻو هوندو سو ته عوض ٿيندو. جيء نچ اچڻ. ڀلي ڪري اچڻ. توهان جي اچڻ تي گهڻي خوشي ٿي. جيء آيا نچ آيا. جتي گسائڻ. اجايا پنڌ ڪرڻ. جتيون گسائي گسائي پير ئي ٿڪجي پيا آهن، پر ڪم اڃا نه ٿيو آهي. جتيء جي مٽ نه هئڻ. پاڻ کان گهٽ هئڻ. شاهوڪار غريب کي پنهنجيء جتيء جي مٽ به نه سمجهندا آهن. جتيء ۾ پير پائڻ. برابري ڪرڻ. هو ته مهان آهي، ڪير ان جي جتيء ۾ پير پائي سگهندو؟ جڙيء کي جس. جيئن ٿيو تيئن واه واه. شادي منهنجيء دل وٽان ڪانه ٿي آهي، پر ڇا ڪجي، جڙيء کي جس آهي. جٺ ڪرڻ. تعدي ڪرڻ يا بڇڙي حالت ڪرڻ. سيٺ هن سان ڏاڍي جٺ ڪندو آهي، پر مجبوريء سبب هي ڪجهه ڪڇندو ڪونهي. جڃ تي بيهڻ. خوب خرچ ڪرڻ. پٽ جي پاس ٿيڻ تي ايترو ٿي خرچ ڪيائين ڄڻ جڃ تي بيٺو هو. جوانيء ۾ جون پوڻ. سست هئڻ. جوانيء ۾ جون پيون اٿس، ڪو ڪم پڄيس ئي نه ٿو. جوئارو اٽو هئڻ. ڇڙ وڇڙ هئڻ. اسين جي جوئارو اٽو رهياسين ته دشمن کان کٽي نه سگهنداسين. جوتا کائڻ. مار کائڻ. هن تي ڪو اثر ئي ڪونهي، جوتن کائڻ تي هري ويو آهي. جوٺو پاڻي پيئڻ. هڪ جهڙي مت هئڻ. ايڏو ٿو ڳالهائي، الائي ڪنهن جو جوٺو پاڻي پيتو اٿائين. جونء وانگر چرڻ. آهستي آهستي هلڻ. بيماري اچي گهوڙي وانگر، وڃي جونء وانگر. جوفو هئڻ. فائدو هئڻ. اهو ڌنڌو ڀل ڪر، ان ۾ چڱو جوفو آهي. چيرا بڪيون جلائي ڇڏڻ. ڏاڍو ڏک ڏيڻ. پٽ جي ارٻنگاين ته منهنجا جيرا بڪيون ئي جلائي ڇڏيا آهن. جيري خاطر پڪڙي ڪوهڻ. ٿوري فائدي لاء گهڻو نقصان ڪرڻ. 500 رپيا مسواڙ اوڳاڙڻ لاء هزار رپيا ڀاڙي تي خرچ ڪرڻ آهي جيري خاطر پڪڙي ڪوهڻ. ڄڙهه ڪڍڻ. ڪم ڪرائي ڪرائي ٿڪائي ڇڏڻ. اڄ صبح کان بزار جا ڦيرا پارائي پارائي هن منهنجي ڄڙهه ئي ڪڍي ڇڏي آهي. ڄمندي ڄام هئڻ. پيدائشي هوشيار هئڻ. ڇترپتي شيواجي پنهنجي حڪومت ان ڪري قائم ڪري سگهيو جو هو ڄمندي ڄام هو. ڄنگهون ڊگهيون ڪرڻ. ٿڪ ڀڃڻ. گهڻي ويهڪ کان پوء ڄنگهون ڊگهيون ڪرڻ جي ضرورت محسوس ٿيندي آهي. ڄار وجهڻ يا ڄار وڇائڻ. منصوبو رٿڻ. پکين کي ڦاسائڻ لاء شڪاريء پٽ تي ان مٿان ڄار وڇايو. ڄڀ ڪڍي ڪلهي تي وجهڻ. ننڍي وڏي جو لحاظ نه ڪرڻ. آهين ڪيتري ۽ ڳالهائين ڪيترو ٿي، ڄڻ ڄڀ ڪڍي ڪلهي تي وڌي اٿئي. ڄوڙ ٿي لڳڻ. رت ست وٺڻ. جڏهن ڏس تڏهن بنا ڪم جي ڄور وانگر ٿي ٿو لڳي. چپٽي وڄائڻ. جلد ڪرڻ يا تڪڙ ۾ ڪرڻ. اهو ڪم ته مان چپٽي وڄائيندي ئي ڪري ٿي سگهان. چپ ڪڍڻ. روئڻ هارڪو ٿيڻ. ننڍڙا ٻار ٿوري ئي درڪي تي چپ ڪڍندا آهن. چپن کي چونو هڻڻ. چپ ڪري ويهڻ. تون به ته ڳالهاء، ائين چپن کي چونو هڻي ڇو ويٺو آهين؟ چپو چورو ڪرڻ. ٿورو کائڻ پيئڻ. اچ ته چپو چورو ڪري پوء پنڌ پئون. چپ پوڻ. دشمني رکڻ. هو مون سان چپ پيل آهي، ان ڪري منهنجي نڪته چيني ڪرڻ لاء پيو وجهه ڳوليندو آهي. چٽ چٽ ڪرڻ. چاپلوسي ڪرڻ. چٽ چٽ ڪري ڪم ڪڍڻ ته موهن کان ڪوئي سکي.